कारी जाहिद ऑनलाइन कुरान टीचर आपसे मुखातिब हूँ। अस्सलामु अलैकुम। इस वीडियो में आप सीखेंगे सूरतुल इंफितार। मैं सूरतुल इंफितार की हर आयत को 5 मरतबा दोहरा कर पढ़ूँगा। इस तरह आप अपनी अदायगी भी दुरुस्त कर सकते हैं और अपना मतलूबा सबक भी बआसानी याद कर सकते हैं। तो फिर सुने, देखें और सीखें। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। إذا السماء انفطرت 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 وإذا الكواكب انتثرت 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 وإذا البحار فجرت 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 وإذا القبور بعثرت وإذا القبور بعثرت وإذا القبور بعثرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت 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 يا أيها الإنسان ما غرك بربك الكريم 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 الذي خلقك فسواك فعدلك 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 في أي صورة ما شاء ركبك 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 كلا بل تكذبون بالدين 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 وإن عليكم لحافظين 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 كراما كاتبين كراما كاتبين كراما كاتبين كراما كاتبين كراما كاتبين
يعلمون ما تفعلون يعلمون ما تفعلون يعلمون ما تفعلون يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم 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 وإن الفجار لفي جحيم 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 يصلونها يوم الدين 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 وما هم عنها بغائبين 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 وما أدراك ما يوم الدين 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 ثم ما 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 أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله صدق الله العظيم.